کارڈ میں سم کارڈ ہے نا، یہ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ الحمدللہ، الحمدللہ، اڄ ݙوجھا روزہ ہے۔ الحمدللہ، اڄ ماہ رمضان دا ݙوجھا روزہ، ماشاءاللہ۔ تے ٻہوں ٻہوں مبارک ہووے تمام اہل اسلام کوں، جنہاں روزے رکھے ہوسن، جنہاں نہ رکھے ہوسن، کیونکہ کجھ لوگ تاں ایسے ہن جیڑھے کھا پی وی گھندے، روزہ نہیں رکھیندے، لیکن ساݙے وانگ اساں تاں ول ماشاءاللہ روزہ رکھے سے، اڄ ساکوں ݙوجھا روزہ ہے۔ تے باقی اڄ دی ڳالھ خاص ہک اے ہے کہ جیویں تہاکوں پتہ ہے پاکستان دے وچ راشن دا ہک او تھیندا پئے، راشن ونڈیندا ودے، اوندے بارے ہک ساݙا دوست صحافی آیا کھڑے، اوندے کولوں کوئی سوال جواب پچھدے ہیں۔ تے باقی مزید اڄ دی ویڈیو اے ہے کہ جیڑھے دوست بھرا نویں ہن ملن ہاس ولاگ تے، جلدی نال ملن ہاس ولاگ کوں مار جو لائک، شیئر، سبسکرائب، ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ دوستو، کل ساݙے کول اتھاں آ ڳئے راشن والے، تہاکوں پتہ پنجاب دے وچ جیڑھے اپݨا، کیا بے نظیر میرے کول آ ڳئی ہے، او مریم نواز جیڑھے بھیجی کھڑی ہے، تے او اتھاں آ ڳئے تے کل میں لائناں لڳیاں کھڑن، کل میرے کوں ݙیکھ کے ٻہوں افسوس تھئے، ٻہوں زیادہ افسوس تھئے۔ او کیویں تھئے، او میں، ساݙا ہک دوست آ ڳئے، او وی کل اتھاں ڳیا ہئی، اوندے کولوں پچھدے ہیں کیوں افسوس تھئے۔ افسوس ایں ڳالھ دا ہے کہ تہاکوں پتہ ہے ساݙا ملک کیڑھی سمت تے چلیا ڳئے۔ ساݙا ملک ہݨ زکوٰۃ دا حقدار تاں کائنا ہئی، جیڑھا زکوٰۃ تے لا ݙتے نے۔ ساݙا ملک کتھ ہووݨا ہئی، کیا ناں ہئی ساݙے ملک دا، تے ہݨ کیا ساݙے ملک دے وچ تھیندا پئے۔ یار، میں کل بنگلہ دیش دا ہک ݙٹھے، اتھاں کنے راشن پیا ہئی، ہر عوام آندی ہئی، اپݨا ہر کوئی چا کے ویندا ہئی پیا۔ لیکن ساݙے ملک دے وچ ݙیندے تاں کھڑن، فقیراں کوں ݙیندے کھڑن، لائناں لوا گھدیاں، تے ول آ کٹیاں ماریاں انج تے ول ݙتا راشن۔ اے کوئی طریقہ کار تاں کائنی۔ ول راشن او بندے گھندے ویندن جیڑھے آلریڈی پہلے، جنہاں کول الحمدللہ ہر چیز ہے پئی، او لوگ گھن ویندن۔ جیڑھے غریب حقدار ہن، او شودے لائناں لڳ کے او خالی ویندے پئے ہن۔ یار، اے تاں ہک افسوس دا مقام ہے۔ تے ہݨ ساݙا دوست آیا کھڑے، کل اے وی صورتحال ݙیکھ آئے، ایندے کولوں پچھدے ہیں۔ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ بھائی۔ ٹھیک ہے۔ اپݨا انتظار بھائی، وقاص بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، صحیح بات۔ یار، توں وی کل ڳیا ہوسیں، تیں وی ݙٹھا ہوسی حالات کیویں ہن؟ اساں ڳئے تاں کائنی، پر ساݙا حق ہی کائنی گھنݨا۔ بالکل۔ پر مناظر اساں ݙٹھے تے کہ اتھاں کن بندے، اتھوں کن او بندے لنگھدے پئے ہن جیڑھے حقدار کائنی۔ بالکل۔ ٹھیک ہے، ایندے وچ اساں ہی حقدار کائنی، ساکوں پتہ ہے، الحمدللہ ساݙے کول سارا کجھ ہے پیا۔ بالکل۔ اے انہاں بندیاں کیتے ہوندے جیڑھے حقدار ہوندن۔ ٹھیک ہے۔ آکھݨ دا مطلب اے ہے کہ جیڑھے حقدار ہن، او خالی پئے ویندے ہن۔ خالی پئے ویندے ہن۔ تے جیڑھے نا حقدار ہن، او گھندے ویندے پئے ہن۔ اے ناجائز ہے۔ ناجائز، واقعی ڳالھ ہے۔ بنگلہ دیش دے وچ ݙیکھ گھنو، ایویں سامان کھنڈا تے رکھ ݙتے انہاں۔ جی ہاں۔ سامان کھنڈیا پئے، اب بندے اپݨی مرضی تے چا تے ویندے پئے ہن۔ کوئی لائن کائنی، کوئی شناسی کارڈ کائنی۔ اتنا پہلے شناسی کارڈ گھندن، 100 بندہ ہئی، 100 بندیاں چوں 20 بندیاں کوں ملدے 20 بندیاں کوں ملدے پئے۔ کل میں وی کل ݙٹھے، ایویں گݙی ایویں خالی ویندی پئی ہئی، یعنی کہ ہزاراں نہ آکھسوں، بہرحال کئی سو بندے ایویں لائناں لڳے کھڑے ہن، جیندے وچ زیادہ زیادہ پنج توں 10 کوں ݙتے نے۔ باقی کتھوں کتھوں شودے پٹرول ساڑ کے تے اپݨے ٻالاں ٻچیاں کوں چا کے اتھ کن آئن، اڳوں آئن تے گݙی او ڳئی سئیں۔ اے ہݨ انہاں دا طریقہ کار ہے یار۔ کوئی حقدار کوں ملے، صرف حقدار کوں۔ اساں ایہو آہدے ہیں۔ ہوں کوں ملے۔ حقدار کوں ملے۔ اتھاں کھڑے ہوئے کیونکہ ساݙے سامݨے چلدی پئی ہے۔ اساں سارا کجھ مناظر ݙٹھے۔ اے کوئی طریقہ کائنی جیویں اے بندے کریندن۔ اے تاں ہک کہیں آکھاں انساناں دی تذلیل کرݨ والی ڳالھ ہے، یعنی کہ ذلیل کرݨ والی ڳالھ ہے، انساناں کوں ذلیل پئے کریندن۔ باقی ٻیا کوئی ڳالھ ہی کائنی۔ ساݙے ملک پاکستان دے وچ صرف ہݨ ایہو کجھ آ رہی ہے کہ انہاں کوں ذلیل کرو، انہاں کوں اٹے تے لا ݙیو، انہاں کوں ہر چیز تے لا ݙیو، بس اے ذلیل تھیون، اپݨی نہ کرن تے کوئی آواز وی نہ اٹھاون۔ ساݙے ملک پاکستان دا ہݨ ایہو کجھ شعور، ایہو کجھ او آ رہی ہے کہ بس ہݨ انہاں کوں زکوٰۃ تے لا ݙیو، بھلا اساں زکوٰۃ تے حقدار ہاسے یار۔ توں کوئی ملک دی سوچو، کوئی اللہ تعالیٰ کوئی رحم کرے۔ ہاں، حضرت عمر جیسا کوئی ہݨ اتھاں حکمران آوے، باقی اتھاں کن ہݨ ساݙے ملک دی او حالت نہیں رہ ڳئی جیڑھی اڳے ہئی۔ جنہاں بݨایا، جنہاں قربانیاں ݙتن، انہاں چیزاں دی او ہݨ نہیں رہ ڳئی کہ ساݙا ملک کیڑھی سمت تے پتہ نہیں چلا ݙتے نے۔ اللہ معاف کرے۔ باقی ساکوں وݙا افسوس تھئے کل اے چیز ݙیکھ کے کہ یار پتہ نہیں اے لوگ کیا چاہندن، کیا کریندے پن۔ جیڑھے حقدار ہن او خالی پئے ویندن، جیڑھے نا حق ہن او گھندے ویندے پن۔ ول ہک ہک انہاں ݙو ݙو گھندے ویندے پئے ہن۔ یار میں آکھیا پتہ نہیں اے کیا ہے۔ میکوں وݙا افسوس تھئے جیڑھے او شودے خالی ویندے پئے ہن، جیڑھے بالکل نہایت ہی غریب ہن، او خالی پئے ویندے ہن۔ یار افسوس ہے یار، افسوس دا مقام ہے، ݙوہ مرݨ دا مقام ہے۔ یار اے پہلے شناختی کارڈ چاؤ سئیں، ول تہاݙا ناں نہیں نکلیا سئیں، ول تساں ہݨ سئیں ہݨ ونڄو سئیں، ول تساں اے کرو، ول فلاݨی جاہ تے ونڄو، فلاݨی جاہ تے ونڄو۔ یار، اے کوئی ڳالھ ہے یار؟ تساں ݙیوݨے تاں ایویں ݙے ݙیو، بس بندے کوں ݙیکھ گھنو بھئی بندہ کیہو سواں، تہاکوں کنڈیشن کوں نظر آ ویندے، ضروری تاں کائنی سئیں۔ ول ایویں ذلیل کرݨا کہیں کوں، ہک تساں اے زکوٰۃ ݙیوݨی، ہک تساں اے چیز ݙیوݨی، ݙوجھا ڳالھ ہے ذلیل کرݨا۔ ذلیل نہیں کرو، بس چپ کر تے تساں ݙیو چا۔ امید ہے تہاکوں اے اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے ساݙے چینل ملن ہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، زیادہ زیادہ شیئر کریسو تاکہ اے ویڈیو اڳاں ونڄے۔ تے یار میکوں بندے ݙرا ݙتے۔ اچھا کوئی ڳالھ نہیں، زیادہ زیادہ شیئر کریسو تاکہ اے ویڈیو اڳاں ونڄے۔ اگر تہاکوں کوئی ڳالھ بری لڳی ہووے میݙی تاں میں معذرت کریساں۔ باقی کمنٹ دے وچ تساں وی اپݨی رائے دا اظہار کریسو کہ ساݙا ملک کتھاں چلا ڳئے۔ دعا کریسو ساݙے ملک واسطے۔ تاں امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے۔ اگر اچھی لڳی ہووے ساݙے چینل ملن ہاس ولاگ کوں ضرور سبسکرائب، لائک، شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو، تب تک خدا حافظ۔